سيحن بقى لو دلي ولو رات سدي ويقبن كريين ويجيبن كريين ويحيد كريين انت ما انت يكا قدوين اي حبت ملاحا كرادا عين فرينا وحالو دلي يا موسى بيح عبدي وحالي هاي وحكوك هذا وحالو كلين هاي ومدي وادر كنسا آس كل ما انت سومالي لان كوما كلام مقنا بحان كاقا بغيا سيد محمد سياد برينا تلا هذا ولا لي المدهرات كتوتي يلو ساعد العضي حال كل ما انت كان عينا يفيا ذا كداو تان كاقا بغيا واتاسو كلا ما انت ديقا حباشا لقيا وهو حرية سومالي لان قدبتا ما انت رقا بنتي رقا يقا ناو عاه عدا نودو بقل لوا قرين نمان عبالا يمن هيل شعب يقا رير سوما دقا سوكينا ما نعيو سومالي لان سيريقا ساكا كتك انسان سومالي لان qolbtii sawaarad sida geesimigan waxaan halkan uga soo jeedinayaa xukuumadda dadkaas sida ugu dhaqsiyaha badan leh in loo soo xiro dadkaas waa dad la garanayo anaguna waxaanu ka midnahay ehelkii sida xun walibayna ka dhaniirada looga dilay ayaanu ka midahay waxaan maanta joognaa aaska ay madina ka dhintay oo aad inoogu qaali ahaa ilaahay subxaanahu wa ta'ala uu naxariisto naxariisa jannada ka waraabiyo ilaahay subxaanahu wa ta'ala eheladoodii يا qaraabadoodii iyo dadka reer Soomaaliland dhamaan ilaahay sabr iyo baan ka siiyo dadka muslimiinta ah ilaahay uu karaameeyay hayyan wa maytan ilaahay uu karaameeyay noloshooda iyo geeridooda ilaahay uu karaameeyay waxaynu aasaynaa oo maanta halkan isugu nimi inaynu aasno saddexdaa inaanay naga dhintay oo gacan ka xaqdan inay dishay ilaahay waxaynu uga bareynaa ilaahay subxaanahu wa ta'ala uu naxariisto waxaanu leenahay waa aas halkan oo kale murugo iyo xusuus aakhira lagu xusuusto ilaahay subxaanahu wa ta'ala lagu xusuusto weynidiisa ayaa maanta oo kale loo baahan yahay wixii kale hadal ee taa ka baxsan way naga reeban yihiin ubaxbay ahaayeen intii dhimatay allah uu naxariisto inta daawacana ilaahay subxaanahu wa ta'ala ilaahay ha u booga dhayo waxay bilaabeen taariikh cusub bay fureen waxay ku suntanaadeen halganka dib u xoraynta ku soo celinta sharciga Soomaaliland oo dariiqii loogu talagalay si toosa uga baydhay wax dembiyay galeen muu jirin gacan ka xaq daran baa dishay ilmo yar yaro u baxabay ahaayeen dhiiggoodu maanta wuxuu baneeyey dhiiggoodu maanta dhiigga xabaasha la geeyey wuxuu xoreeyey Soomaaliland oo si dictator dictatornimo ah iyo kibir loogu socday taasaa inoo caddaynaysa inagamay khasaarin meel fiican bay ku dhinteen xaqii ummaddan bay u yilinayeen dhammaanteenna waxaynu heegano nahay ilaa keenna ugu dambeeya uu ku baxayo inaynu sharciyadda ku soo celino Soomaaliland oo maanta dariiqa ay ku dhinteen waa halkii ugu khatarsanayd ee dalku ku socday cid baa doonaysa inay ummadda caburiso ragga lagu soo diray xabadda ku dhuftayna waa kuwii cashuurtooda qaadanayay waa kuwii iyaga ilaalinayay waa kuwii dalkan iyo dadkan uu ku dhisnaa sidaa daraaddeed halgankan wuu soconayaa Soomaaliland baynu ku xoraynaynaa sharcigeenu ku soo celinaynaa kala dambeyntaynu ku soo celinaynaa waxay ku suntan yihiin mujaahidiin beeda baan sheegay kuwana maanta mujaahidiina ilaahu mujaahidnima ugu naxariisay ya rabbi alcaalamiin inaa lillaahi wa inaa ilayhi raajicuun aad baan uga xunnahay in maanta dalkii tacabka badan aan u soo maray ee raggan u soo maray reer Soomaaliland u soo mareen in maalin walba raggii ciidamadii SNM hoggaaminayay in maanta loo tiriyay inay raggii mujaahidiinta ha dhashoodii laayaan aad baan uga xunahay waa xaalad xun anigu laba geeriyood baa dadkan u qabaan laba gabcood baa ku dhacday gacamadii waa xukuumaddii iyo dalkii ay lahaayeen iyo dowladdii ay dhisteen ayaa awooddoodii iyo ciidankoodii ay lahaayeen ayaa u geystay gacanta labaadna waa shaqsigii geystay maanta waxaa laga dhareegsay ashqaastii saraakiil hadday noqoto iyo hadday ashqaas noqotoba ciddii nabarrada noo geysatay waanu haynaa waanu haynaa magacyadoodii iyo waxay ahaayeen kulli waa la wada hayaa waana xilligeeda ayaana lagu xisaabtami doonaa anugu waxaan ahaa raggii ku dhaawacmay 9-kii juun ee nabarro badan soo gaareen welina dhakhtarka maanta weli anaa dhakhtarka ku jira qalliin fara badanna soo galay alxamdulilah laakiin waa ka badqabaa tuba 2 kiilo waa ka dhacdayoo
ما أنت كون نفتو دي وعيبا نكون لون هل كو حيلي تاغن مشاهد شيفا وارقي دل كو سوها القبي وما أنت رأينا كي سيادر كو وها ساقو او دقال كي سلام تمان جر كو عمي هادنا ما أنت مالتي كي دمرا وكو ناو عمي هادنا ما أنت إنا كي وادر كو وها ايوال الكي دلي ما أنت وكو نفو هاي وحاوي يعني آد بالو قحوما إلى أي مشاهدين تي أسلم أي معلوم البدر نشود إلى الله أنا والله نهي وأنا في على هاي الحمد لله رب العالمين وحن س هل كنا أركي وسير مش لسي عري إذا ما يري يعني ربك عري بركة تين كاسو تشير تين كا أيو تشيري كل ما بقى سني شكيا لي مش وعي كان أنا عيي يا عروي ربك ويرقى القرصي لكن قيمها وقفك كل يوم بالشدة سنحيسة أي ترى تلماميسة أنا قول شايت الله هاين شينك بات شيحضي أنا قول إنه يكو إنه دقا يكو إنه رساسي نقول تالو نمرك تشيرك يكو هذا أي مالو بكرها الحمد لله رب العالمين لكن شعب يقيسة يا داد كانوا كنا لنا أيها رنت وشيغي يا داد كنا رسو بلان تالا تاسان كتغي قدبتا مانت رقا بنتي رقا يقا ناوعا عدا نودو بقلوا قرين نمان أبلا يمن هين شعب إذا رير سوما دقال سكيرا ما نعيو سوما لان سيريقا ساك كتك إنسان سوما لان حكو كده كدورو كل شيء سيريقا سال الله وضايا سيريقا سال كتك انت يا كدلة إيسا كدلة إذوك بعد نبرك لدي سارية قولي قلنا فردا إذو كيف فردا رقا عسكر تيو دل كايستا أي كاسان كتك يا وانا دي سلام يا وانو كده غاقنا نتاقنا همان تأهل كي كل الواس يهي شهادة دي كل متين مدارات كي سلمي قاها تسكى سوأي لأيسي دولدو يدن لوغا أبيرين هذه رساس نغطة إيا هذه سنطة نغطة بمبادة إيا هذه نغطة قالي لا تيرسيو انتبا شوالي لا دماتي قار كميدا سيحن بالو ديلي أولو رات سدي تتكا اللي ديلي وحا كميدا قار لغو ديلي وينا كيرا لغيرا لها كميدكا سوق مغارا لها هرقيسا واكي يلم بيت كيسو يحافظا لحو يدو يالو يسيدا قار كالو رات سدي اللغو يريدي ويقبن كريين ويتشمين كريين ويحيد كريين انتي من انتي كقدمين اي حبد مضح كرادا انا لله وانا اليه راجعون بلان هاي الهي هون نحرستو لما انتو انتي لا اعطينا هو بغل لايو انتي لما تينا هون نحرستو كوا قبل هذا كلا كنت انتي ايا كوا هرقيسا كنت انتي الله هون نحرستو ان وحن لانا هاي دات كادا ولد دات كادا دات كلا ايي لار عدبا كترتي عان وحبس سيدان وان عيدان هاين ويسكا سعوتي وقبل بيلاد افكا صوتو بتايا وحن وشيغينا دولدة إن الدتك شرع جهر كنتو لأن شرع كم وينا وين كيانان وأي مارك تي عدالة جهر كيانان والله اسمه لقرن يا قريه هذي بالله قرن يا بابورتي وتي بالله قرن يا ما قاعد هذي بالله قرن يا أنا هينا هذي لهر كيان وياه والله سرتر يا أنا نقرنسا نور من كيسا وهو عاريا وحنا نقول دوم تا قربتي سوا رات سجسي ميجني دار كيو كده يا ده قن ركرو لفتوير قلبتي زوارة تلاقيسي ميقري لقد مهاري دونو ولا فاتر يا إلهي شرعي قال هور كيرو ما انتو واحد شوقنا حباليه حليو ولو آسي تذكي حقدر هذا اللي قد لي حباد دانو اللي لدعي ايانو آسكو دي إما كتشوقنا حباليه بان دول تاقنا هاي تذكا سيدا اللي قد لي سي مكهال كان عن كشي كرماها واسي اللي قد لبكسي هاي وأنا أقول أن هذا المشروع الذي يحصل في المكان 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 الذي يحصل في هذي لكن كل الشقين ويدو وحبضان وحن وسومالان كحن وكحن أملي كحن أياد عدونا وحنا لكن نقصو كذين يا حكومة دا تتكاس أو قد خسيا حبضان له إن الله صاحره تتكاس هو دلا قرن أيو أنا قلنا وحنا كم من هاي إهل كي سدحن واللي بينك ده نير ده لو جد لي أيانا وكم من هاي وحنا مرة بعد يوم استحاض بكو حطنا يا حكومة دا إن أرن كاك الشقيسو oo dadkaas sida sida ugu dhaqsiya badan leh loo soo xiro oo maxkamada la horgeeyo maanta waxaan halkan ku aasaynaa shahidi ku dhintay
بلو هلجن هلجن بلاد مي وسد حدين انا وهريين كل انت هلجن كم ملكي دقال كي رسول كتير على افضل على افضل الصلاه والسلام ملكي ما كان قبصدين وقل بدي اصحابتي واحد كسر بحر دقال كي راه وحين وقال لك هي صوت السنو كبعد انت نريد الصومال دولة دي كان سنايد وحكى بلا مي هل كان كي وينا هل كان كي لو حقي تشري عدالة هل كان كي لو حقي تشري سنانتا هل كان كي لو كسارية ماشا وسوق ماسكا يا إن هنتي ذا أمد لغو حوالجت لغو حوالجت وحاول إلهي كرتي لنا إنه ما أمل كمان تشوق على نقضه كيف قدم بيه سدح ذا إلى أن التاريخ ذا حس دونت تاريخ أي حس دونت سنين كي لبي ستيت كي أي تاريخ ذا حس تو أي سدح ذا إلى أنه حس دونت فرينا وحنو دريا موسى بيح عبدي ملحوينة وحليها وحكو قادو إلهي بقى دهوم يسكو إلى أفض وحكو قادت أدوما هايقو وحنو كلنا ومدي وادر كنسان آس كلمات الصومالة كوما كلام مقنع بين كو بين كو شيء جينا وكو سوى قلب سيس وحن كاقا بغيا سيد محمد سياد بريلة ترى هذا ولا لي الحبدة توتشية ولا لي الحبدة توتشية ولا لي البدهارات توتشية ولا لي البدهارات توتشية يلو ساعد العظيم يلو ساعد العظيم وحال كلمة تكرد عينا تيفي هذا كداو تنكاقا بقية واتاسو كلا إرادة الشعب إرادة الله اسمه ارتايك سيدها كوريول قلبك كان هيجلني إلى سرت هيكرت إرادة الشعب إرادة الله شعب كادوك على أنت أنا كتيرين تشو ما له وجه الله يسحقك بعد العرة سيرلانكا أيو داود والله وذا داود الشعب كنا وين داود سيلو إريانا والله داود فيه كلا كوسس أتادا على تشلمت تشو ما تشوف تدوك تستاي والسلام عليكم ورحمة الله وبركاته. ودني. ميل كاستو هرجيسة كم ذي واه هرجيسة وانا سوماليلاند. لكن عقلك حكومة حزبي وكل مية. هرجيسة إن قارب يوتقانا. شعب إيريا يوتقانا. مركي لقوا قول هذي. أنا كوا قول هني إن هرجا كل دقنو. تدك واحد يقول لي حفيز كودني هرتيس. وانا سيب درو. والله حسابين دونا. وها حسوس مدن. ويا دمانتي حسوس تين. تدك أسمع أنت وين قوس يعني. شو هذا هاي حق درنا الجدلي إلهي نشنو يكيسكو عصبور تأمين ده ده كي دول ميجا كل أيه هداي سركال تاي هداي وسير تاي هدي ملحوينتي كي أمرك بحيل هداي حق بنتين إن إلهي صاقب تأمين ده ويا عدال درنا هاي ودان إلهي كوا بال مريء في آخره بقى إن جرا وحي نوب ولا نول على يال ما تهلك يكوتش راس سمير بو بهاي نيتشبو ما بهنا وحبو بهاي دي رجالين بو بهاي دم ما تين إن هذا وحي عيدات كاس كل بنتين إنه حقيقي إنه كذا بس أنا سمير كانا أذ قادة تام بمن تاني يقول يدخل الدار ميا